مردم درو سیر و ازگار بیتن، منا چنڈے نگان اوں نرسی۔ خدائے قدرت عجیباں، منا شدا کو، بلے ادا بے زرا کسا چیز ندیاں۔ مرچی ما سک شدیگاں، چطو بکنوں باریں؟ اے جلیبی والا ایں۔ مارا برے جلیبی والا یا رد دیاں چوٹایا۔ واجہ، اے چی نا؟ ہاں، جلیبی نا۔ جلیبی چی نا؟ جلیبی، جلیبی نا۔ اے چی یا؟ ایشا چی کنا؟ ایشا ورانا، اے چی کنا؟ منا رد مدے، ایشا کئے وہ؟ پاکیں مہلوک و پاکیں مردم ورا چیا؟ گڑا تو چیا نہ ورائے؟ ما وارتگاں بوئے واسطہ نے، وارتگاں ورگا وجہ۔ ایشان کئے بازیری زار کوچلا، ایشان کئے بازیری؟ تو گوشے جلیبی بے نہ وارتا وا۔ ما چوشی ہچبر نہ رو، یہ زارا پورا سے مورجی نا، ما چوشی نہ ورو۔ یا گری زار نہیں، اچو شیرک نہ چی بگوشے تو۔ برو وڑی رات۔ یہ اگہ شیرکن بیتے نا تو دگران نہ دواتے کتا۔ شر تو بیا دانگی وار اگہ شیرکن نہ بیتا۔ نا، نا، ما نہ وروں، یہ زارا ما چوشی نہ وروں۔ بیا، بیا بچا۔ نا، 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 ما چوشی نہ وروں، انا، انا، نا، یہ زارا، زارا۔ یہ زار نیا، مفتا تو مردم چیزا عیب گرائے۔ تو بیا دانگی وار۔ انا، انا، ما نہ وروں، من چرین تو میری اسلام ما۔ ترا چونڈی ورگ لوٹی، چو تو منی پاکیں گرا پتا چے نہیں۔ نا، نا، ما نہ وروں، ما چوشی نہ وروں۔ یا وار یا نا زورے وارے نو۔ اے نہیں، زار کوچلا۔ تو وارے بچاری۔ بچاری تا۔ کوٹ کو زار نوت تلارا۔ یہ اس یعنی تو نہ کہ جلیبی مناش کو زار بھی۔ بابا زار جلدی دیگه شیرکنی چیزی دے، کنی زاری رو۔ شر بے دگری وار، بلکہ دا پیسرا زار بیتا۔ بیا۔ دگری بدے باری۔ بیا۔ یہ شیرکنی زاری ورا، دگہ دوستا دانا بدے۔ شیرکنی زاری ورا۔ بیا۔ جلیبی زاری من اشکتا۔ نہ زارتا۔ نی بلے کم گونی۔ نی اڑے، او وڑا زار نیا۔ نی اڑے ساک زار نیا۔ ساک زار نیا تو، یہ جلیبی شیرکے شیرک نا۔ او نی برابر۔ نی دا پرشا برابر نا۔ او برابر، برابر ہیں۔ شر نی تو چطور کنے؟ نی مارو میتگا کہ منا کم کے کار ہے، نی مارو میتگا زار نیا۔ مارو میتگا نی ہم کو کار بہت ہے۔ میتگا خیر رہ برو، بلے جلیبی زار نہ اولا بدے۔ کجا جلیبیاں؟ تو کیلوے جلیبی وارتا تن مفت ہے۔ یہ وہ تو پہ زور منا داتا۔ تو پنچ کو زارا۔ ما وہ انگا کو سک زارا۔ تو غلط کنے بیجا کنے تو زارا۔ صبر مردماں توار کنوں، بلی دانگی وراں، چاروں بری زاراں یا نا۔ توارے کن۔ صبر لاتے مردم ودا نشتہ، من توارے کنوں، چاروں بری من جلیبی زاراں یا نا۔ سارے برو، برو توارے کن۔ نگن، نگن، بیا نان، نان، نان۔ بیا ملت نان، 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 نان۔ واجہ، یہ چی آں؟ یہ پورا نگن دے، نگن۔ نگن؟ یہ چطوری نگن؟ یہ انچیں نگن نانوائی ہے۔ شا چون کنا؟ تا پاکیں وڈی ہے، اشاں وراں دگہ چی کناں؟ اے نہ، اشاں کئے وہ انچو زار، انچو مورجینا۔ نگن کدی زار بی؟ او نبی، یہ انچو زار، اشاں یکی بوا دمانا میری۔ اے نہ وے، تا یکی ور چورے زار ہے یا نا؟ اے نہ، ما زاری چیز وارت نہ کنوں، ما اشاں برو من چرینتے میری۔ بابو زار نیا جوہل، تا یکی ور چورے۔ نا، نا، ما پہ واشی وا اشاں نہ ورا، اگاں منا پہ زور دے، دکا پہ چو من نہ وروں زاری چیز۔ ما زاری چیز وارت نہ کنوں۔ جلدی نورشت چیزی بیار، ما گلاتو چوک زاری کنه، نوک تلارا۔ اچھا، یہ سیاہیں دروگی ہے، نگن کدی زار بی؟ زاری و زارا، بلے تو جلدی چیزی بیار ورو، بلے زاری رو۔ من شے لوگ واسطہ ماستی زرتا، تاک بے پائدیں دروگا، بیا من لوگ ماستا وار۔ نگنی دے، نگنی۔ بیا۔ زارا۔ یہ نگنی واجہ۔ ایک کم۔ او، سک زارے دا۔ ارے واہ۔ شارے ساہ گوشا یار، کمو بہتر بیت تو۔ آ نیتی دپ زاری شو نا۔ پاک و پاک نشو بلا، او وادا چہ بہتریں۔ نی گڑا ما راؤں۔ کجا روئے؟ انچو ورگ روگے؟ میتگا رو تو کجا راؤں؟ روگا برو، شر نگن ماست پولاں بدار برو۔ کنو ما ترا گوشتا منا نگن ماست پول تو وقت زور منا دات نا، ما ترا نگوشتا بدے۔ یہ دروگی، یہ زار نیا۔ من تو زار آں، گڑا زار آں نا۔ ما رو 200 نفر زیرو کون چرو زار آں یا نا۔ برو، برو بیار، برو ما ہمیں دوں، برو۔ کاسی مورچی نو نا زار نیا، برو۔ زی شہر بی، ما کیلوے جلیبی اوں وا، نگن و ماستی اوں وا، الکاپیا، مرچی چتو کنوں۔ یہ شومیں لاپ و ہر رو لوٹی، شہ ہر روچی مرسی گرگر را لگی۔ اصل کمپ مردم پہل نکن۔ دی بارے چتو کنوں، ہاو۔ مرچی بارے راؤں بازار حالی گروں۔ اے لاپ درا جنیں باری۔ مارا نہ دگہ رنگے، مرچی دل شانتل، دردانی سفر۔ بیائے کلونٹاں بہائی، بیائے کلونٹاں بہائی، وشیں کلونٹاں، وشیں، بیائے کلونٹاں، کلونٹ۔ واجہ؟ ہاں۔ یہ کلونٹاں؟ یہ ہاو نا، کلونٹاں دگہ چیاں؟ یہ تی وتیگاں؟ یہ ہاو نا، کئیگاں؟ واجہ؟ ہاں۔ ترا دکترا نگوشتا کلونٹ موار؟ انا زن من چونے من کلونٹ مواروں۔ زانے چی ایں؟ ہاں۔ یہ تو وام کتا آرتگاں؟ انا۔ واجہ؟ ترا ماستریں برات نئیلی ایشان ورگا؟ منی ماستریں برات کئے؟ منا ماستریں برات نے، بچہ تو سرا برابر نئے۔ گڑا پرچا ایشان نورے اشکا تی دیما ایراں؟ شما بہا کنو نا؟ ما زانو تو چی واسطہ ایشان نورے۔ ہاں۔ ای اچو زاراں، ایشان یاد دانگی برے دا 10 روچا نک زاری نہ رو۔ کلونٹ کدیگا زہر بی، تو عجبی گپ کنے۔ یہ دراصل کلونٹ نیا، یہ بس کلونٹ شکلایاں، یہ انچو زاراں کہ ہچ دپ جنگ نہ باں۔ یہ دروگی، یہ انگا کسا نگوشتا زہراں، یہ اول نفر تو ہے۔ آیا تئی گورا ترسی، بلے ما حقیں ہبرا ہمیشہ دیما گوشوں۔ آیا ترسی نا۔ یہ زہر نیا بابا، شیرکنا، شیرکن۔ تو درستیں روچا بگوشا یہ شیرکنا، بلے ما باور نہ کنوں۔ شر تبیا شیا بچا، زہریں یا شیرکنی، بیا شیا بچا۔ نہ، نہ، ما زہریں چیز وارت نہ کنوں، ما زہریں چیز وارت نہ کنوں۔ بچاری۔ بابا، ما زہریں چیز وارت نہ کنوں، یہ زہرا نا۔ بچاری زہریں شیرکنی تا بچاری۔ ما وا وتی واشیا نہ وروں، اگہ تو پہ زور من دئے بلے تا بچاری۔ نہ وروں۔ تا بچاری۔ تا منی اعصاب ہنچو خراب کتا، من دلگوشی من ترا پہ زوری وارینوں۔ زورا سرا رائیں، بلے ما وتی واشیا یہ مارجینا نہ وروں۔ تا بس دپا کن وری۔ بابا، ما نہ۔ وری، وری، چوا۔ پو، چتو زارے، کوچلی جلدی آپی شیری بیار، ما وروں، اخ مورتو چتو زارے، او۔ دروگی، یہ زار نہیں۔ گپتا داشتگی زار نہیں، زار نہیں، زانو شمارا حقی ہبر توری، زانو شما حقی ہبر گوش داشت نہ کنے۔ گشاد کا زگری بدے، ما اشکتا زاری توما زاری با، جلدی کن یکی بدے، جلدی، جلدی۔ اف، سک زارے، کچلی۔ یا سیریا بار، دو دستی بار، شار بار۔ ہاں، بگوش، نی چطور ئے؟ نوکی گوشے ساہ انگہ برابر نہیں، بلے ساہ پیداگ انت۔ ہاں، تئی دپ زاری شو؟ دپ زاری انگہ عجب ہے، نہ شیرکنے نہ زاریں۔ تو زانے چی کنے؟ ہاں۔ تو یہ دوگا دے ورنی بلکی دپ زاری را۔ نہ، یہ دوگ من لوگ واسطہ زورتا۔ تو لوگ واسطہ دگری زیر، اشیا بدے، چو دپ زارے من گرند میری۔ شر بزیری۔ ہاں، نو دپ زارے۔ بزیری۔ بزیری۔ شما بلے دپری چوشے کلوٹ میارے، شما مردمان جرندا کشے۔ شما چو زہراں، زاری چیز دپ زاری نہ رو۔ ابے کوئلہ۔ ہاں، تئی دپ زاری شو؟ واجہ، انگہ چلو زاری، ہاں۔ دروگ مباں، یہ زار نیا۔ خیر، ما گیشتر نگوشک تو درد مبے۔ ہاں۔ نی گڑا من راؤں۔ نا، کجا روئے؟ ورگ روگے؟ من راؤں لوگا نا، دگہ کجا رو؟ ما نشت نکنو، تی پاکی زاری کلوٹاں وارت نکنو، من رو لوگا، من کارا۔ تئی خیال چی گوشی؟ ما پاکی روچا ہمدا بنندو یہ زاری کلوٹاں بروں؟ ترا پیر برا، بلے یک برے تئی کلوٹو 2000 روم بدے۔ عجب تی اگلا۔ تو یہ پہ زور من واری تے نی زر لوٹے؟ چی گوشتا تو؟ یہ مفتا متر داتگاں، جلدی زر روم دے۔ یہ مارجیناں کئے زر دے؟ ما وتی زر روم ترا گروں۔ ما چہ واسرا پہ یہ زاری کلوٹاں زر دات نہ کنوں۔ تو برو ادا یہ دکان سالونا، برو دو سئے نفر بیا۔ اگا گوشتے یہ شیرکنا ما ترا زر دیوں، بلے اگا گوشتے زاراں گڑا ما ترا زر نہ دیوں۔ برو ادا دو سئے نفر بیا، برو۔ شر ہمدا نیت، ما رو دو سئے نفر زیروں کایوں۔ شر برو، برو۔ اے خدا، تو منی روچاں کدی بدل کنئے؟ من مرتوں، جنوں یہ دیما، جنوں آ دیما، داں یہ لاپ آلیگ مبی۔ انچو روچ گوزاناں، یہ پیما داں کدیگا منی زندگی گوزی؟ نہ منا کارے رسی، نہ منا مردمے ہستے کہ منا سرکار بکن۔ یہ دنیایا من چتو بدبہتوں۔ یا وہدے ہمایا کہ منا کشتے پہ جنگ، ہر کسا سروا منا جا، پرچا کہ منا بیرگروکے نیستا، چمیکا منی جنگ وشا۔ شگریں یہ جنگ منی سرا کپتاں، بلے منی واری ہمائیں۔ سلام علیکم واجہ ٹیلو۔ وعلیکم السلام، واجہ توئے؟ ما چوٹا اوں، چوٹا۔ تو چوٹا گو ما دگہ چوٹی ئے کنئے؟ بلے چوٹا گو ما چوٹی نبی، چوٹا وا چوٹیں، بلے دگراں دمانا تیچکاں۔ واجہ چوٹا تو چی گوشگا ئے؟ تو دوشی درستی شپا آگاہ نہ بیتگئے نا؟ بلے درستی شپا ما آگاہ بیتگوں۔ گندو تو بے وابی کاشتا جوڑگا ئے۔ ارے باند کن وت دپا، من زراں بیار دے۔ کئی زراں برو، منا و زر نے۔ جلیبی زراں۔ کجا جلیبی آں؟ ہما جلیبی زراں تو سرام کتاں۔ ما کچشینا چوٹا۔ ما و اصلا جلیبی نہ وروں، منا دکترا گوشتا شیرکنی چیز موا۔ گو چوٹا چوٹی نبی، زیت کم زراں بیار۔ ما چوٹی ہچ نزانوں۔ ما تی جلیبی نہ وارتگ پہ زور زر گرے۔ ما کہ زور جلیبی دیاں، گڑا بزاں پہ زور زر گرگاں زانوں۔ چطور گرے؟ چو تر گشوں۔ مارک بو۔ غریب میں چی تو مشکل۔ یہ تاری ہر جگہ وامن ندا منی زارن دا۔ ایشی مارک بو، تاری مردم رد دانتے۔ منی زار ریپیرا، منی زارن دا۔ چچو زار ریپیر دانتے۔ منی زار 200 ہزار چے پریں۔ بابا، ایشی زارا ماتر ودیاں، شے مکوش بازگے وائر کا غریب۔ وائر کا، وائر کا، ایشی زارا دیاں کوشتی۔ توے دے؟ آؤ نا، مو وتے دے، چیچ کو تو کو؟ 200 ہزار۔ 200 ہزار تو نا۔ بس ہمینچو؟ بیا سے۔ بیا، بیا، 200 دانسے۔ ڈرین دی کوش دی کو۔ یہ ہر جگہ تاری زار نہ دا۔ برابر ہے حساب ہے۔ پہلو تی بات برابر ہے۔ مگو دیگه ہمینچو ترا بجنو تے بمرے۔ تو منا کوش، جلیبی تو واپس زور داتا، پدا زر روں گپتا، واقعی زورا سرا رویں۔ بلے خیر، دنیا سری دیریں واجہ چوٹا۔ ما چوکو دکپرے تو مردم رد مدیے۔ سمجھے نا؟ شومیں چوٹایا پجگی زوری کہ ما، یہ مرد مرستی شوما منا کشتگا۔ یہ مرد کیا؟ یہ مئے ملکی مردمی نیا۔ منی ہوش انچو شتگا کہ ما ای شوق رونگے۔ من نزانوں کجا شو، چہ ٹیمی شو۔ بلے خیر، بلکہ ما پدا ڈیکوا یا روچے، پدا وہدے من دی، گڑا شکرئی گروں۔ ہاو، یہ شوما من سک جا۔ سلام علیکم۔ ہاں، توئے کونر؟ ہاں، منو کونروں، جلدی کن زراں بیار۔ تا بلوٹے مردم رد بدیے، تا نزان تا کونرا کس رد دات نکن۔ تئی اپ کجا زرا؟ ہما نگن ماستان زرا۔ من متی نگن ماستی دیتا؟ مان جای مکن، چوٹا تا رد داتا، چوٹا بلے وتی زر گتگاں۔ چون تروچے متی رنداں۔ ما زانو مردمی کشتگ، شما درو منی رندوئے؟ ترا مردم رد دے، انگا گیلوئے مردم من دنبا۔ ما کس رد نداتا۔ بچوں تی دنبا نا۔ من زراں بدا یا نم بچو حال دیوں۔ ما کجا چہ زر بیاروں؟ ما چیزوں کجا چکارے؟ جلدی بیارے، شاباش۔ منا چہ زر نی۔ ترا زر نی نا؟ اے نہ منا زر۔ بلے شمارا چونے، شما ہر جا چو بے صاحبی کچک پیما من گندے جنے پر ترے۔ شمارا خدای ترس نی، شمارا نہ ترسی، شمارا چہ مرگ ہر جا گندے من جنے۔ کونر، کونر من وارت من ہمے ہم، من ہمے جو پایا۔ اڑے سی میا چی تو بے صاحبی ہر پیما ما بستا۔ چہ مارک با تاری مردم رد داں۔ تو ایشی زانا شمارا درست رد داتا چی؟ یہ گند ٹاگی، بلے ایشی ٹاگی میں کر نہ آلاں۔ سرے ناکزاد، ایشی زانا تی چیچو پہ؟ 100,000۔ پو، تو 100,000 روے مردمی کشے؟ 100,000 انچو نہیں، بلے مردم رد دے کہ من توری۔ سرے کیسا چیئے؟ کیسا ہمشہ ہر روچی آتکا من کر نگن زیرگا، اسی نگن تی زار ہاں۔ ابو زار نیاں جوئل، تے یکی ور چورے۔ نا، نا، ما پہ واشی واہشا نہ ورا، نا منا پہ زور دے، دکا پہ چو من نہ ورو زاری چی۔ زار، زار، جلدی نورشت چیزی بیار، ما گلان۔ من سو زار، گڑا زار نا۔ ما رو 200 نفر زیرو کون چرو زار یا نا؟ سر برو بیار، برو ما ہمیں دوں، برو۔ کاسی مورچی نو نا زار نے، برو۔ من کہ مردم آورتاں، اید نیا شتگا۔ مردماں وارتاں، مردم گوشاں زار نیا۔ آڑے تو چے چو کتا؟ واجہ من سک شدیگ تو۔ منا کسا دپاری ہو ندا۔ من مجبور بیت تو چوکو۔ لاپ تو زانا ہچ نزا، مردم پہلو نکن۔ من سک شدیگ تو واجہ۔ تو واقعی راست گوشے۔ شود گران ایں، شود مردم درست پرمائی۔ آڑے، بیا اشی زارا ما ترا دیاں، اشی انچو مجا بازگیں، شدی بیتا بیچارہ۔ بیا چاں زیر برو۔ نی مچنی بازگیں۔ مہربانی واجہ، ما ترا جوان نیارو، بلے ما تی نیکیاں ہچبر بے حال نبوں۔ نہ اڑے، ما تی واسطہ ہچ نکتا نی، برو میتگا۔ واجہ دا جائی منی دست برسی تی نیکیاں جوابا دیوں۔ مہربانی، نی برو لوگا واشے۔ سر واشے، واشے۔ واشے، واشے۔ یا اللہ، تئی دنیا پہ ما چتو تنگ آتکگ۔ من نزانوں چتو بکنوں، ہر دیما رواں غیر مصیبتا دگہ ہچ نیست۔ مرچا پدا منی چک چوپے شروع کتگ۔ کٹییں پسے کانٹیانی توکا بکپی، چتو ہر کسے سر وتی جان، ما ہما کٹاں کہ کانٹیانی توکا کپتگوں۔ یہ پیما زندگی کنگ سک گران انت۔ اے خدا، تو ور راہے درگیج۔ مارا نہ دگہ رنگے، مرچی دل شانتل۔ اے خدا، مرچی و خیر من ناو دوگے و۔ ادا کجی السلام علیکم، واجہ ٹیلو۔ ہاں؟ بچو توئے؟ وعلیکم السلام۔ تو منی رد دئیگا سکیں غلطی یے کو۔ ما و ترا رد نہ داتا۔ او دو گو نو کیا سرام کتا؟ دو گو نو و تو زور منا داتا۔ تو گڑ چیا گو زاراں؟ ما بلی گو زاراں۔ تو کہ دلجم تے تی نو زار نے پہ زور منا مداتی نے، تو انچو لوٹو کہ نویا باب کنے؟ نہ وے۔ چو تو نہ وے۔ دارا تو منا رد دات، مارو قاضی گورا شکایت کنم، چو بچو لوٹی تی نویا انچو باب کا۔ بلدی نہیں کنے وتا۔ تو منا رد دات۔ تو منا چہ قاضی ءَ ترسینے؟ قاضی و زار رہ گئے، قاضی ہم زار دیوں۔ گڑا چہ فائدہ؟ زانو منا تی چیچو پہ؟ 150 ہزار۔ پہ 150 ہزار رو میلیونی قاضی ءَ دے۔ گڑا ہمیں 150 ہزار من پہل بکنے، زانو ترا چی بی؟ قاضی ءَ چہ ما حقدار ترو کہ من ہچ نی۔ اگو ہاں چو بلوٹ دے، ما ترا داتگا، بل تو ترا سکی زرینگی کو من رات دو۔ گڑا برے قاضی گورا میلیونی بدے 150 ہزار جایا۔ چو نہ رہنا، یا برے شہر ما ترا جنو، بلی میلیون قاضی واسطہ حلال باں۔ تو من جانا ہے؟ وتی ہتران گواشینو، تا چی گواشتا، تا چو مردم رد دے روے؟ بچو منا مجا، ما بازدو، انی منا زار نی، باور کا منا زار بی، ما تئی زار نو دیوں۔ منا مجا بلی من راؤں۔ ما زانو ترا زار نی، ترا ہیچ بر زار نبی۔ اللہ مرتو، اللہ تمہارے کلام مجن میر، یہ سائیں راندے شما من جنا۔ اللہ مرتو۔ شمارا کلام بجن، شما اللہ مرتو۔ مرتو ترا مار۔ زرون دے یا نہ دے؟ زرون دے یا نہ دے؟ زرون دے یا نہ دے؟ ترا مار۔ کلام بجن، یہ ملا یا من سک جا شوم، ما متات کنو چہ برابر من کشتگا۔ ملا یہ نہ پوچ یا زوری کہ ما او۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، تو ادا نشتگا پو مرچی پتر کیا جتا؟ واجہ منا ہر روز جنا، ما بے صاحبی پسو مرچی منا ملا یا جائے چہ شما سک جا پوش یا زوری کہ ما یہ ملا یا ما متات کنو چہ منا کشتگا۔ تو زانی چی کنے؟ تو بیا منی ہمراہ بی۔ چو کم ترا مردم نہ ایلاں۔ تو گڑا منا واجہ کار دئے؟ کار منی کرا نیست، بلے انشاءاللہ منی ہمراہی تو ہچ تکلیف نہ بئے۔ واجہ تی نام کئے؟ من نام گنگو ایں۔ ما ادا مردمی نہ، ما ہمشان ہفتگے پیش مئے ملک آتگاں۔ چو شر واجہ کہ تو مئے ملکی مردمی نہ۔ چطو؟ انچو کہ مئے ملک مردم سکیں ظالمیں مردماں۔ پہ دپاری ورگا مردماں جناں، سک جناں، دل سیاہ کناں۔ ترا باور کن واجہ، ہاں۔ ایشی چوشیں روچی نیک من لٹ مہ وروں۔ ہر کس ہر وقت من جان سکیں ظالماں واجہ۔ و پدا من تئی نیکیاں و ہچبر بے حال نہ بوں واجہ۔ نہ، وہ ما ہچ نہ کتا تی واسطہ۔ واجہ ما وتی ہمراہ بوں۔ تو ہر چی بگوشے ما ہما پیما کنوں۔ تی درستی کاراں ما کنوں۔ ما تی ہمراہ بوں۔ مہربانی، شری برے گڑا۔ رہیں؟ آ برے۔ برے۔ پدا، پدا رہیں۔ بیا ہمت کن۔ واجہ ما پا جات کن۔ جات کن؟ نہ، بس جات ملا یا من ساک جا شوم۔ نہ، نہیں، انشاءاللہ پا کلوٹ دانگی یا۔ وہ ترا گوشتگی وہ۔ ما تات کو، ما تات کی نو مرتگی تو اس جات کا۔ ہاں، بس خیر بھی نہیں انشاءاللہ۔ تو منی ہمراہ کی واسطہ کافی نہ جات۔ واجہ یہ چی یے؟ یہ زمزیل ہے۔ واجہ یہ طلا یے؟ آؤ، طلا یے۔ واجہ یہ عجبیں ڈولے اڈ کتا۔ ما پیسرا چوشیں زمزیل نہ دیتا۔ دراصل یہ یک نشانی ہے۔ شر گوشی، سنگتی نام کئے؟ واجہ من نام ٹیلو کئے، ٹیلو۔ ٹیلو جان، منا یا مزنیں مشکلے ہستیں۔ واجہ تو وتی مشکلا ٹیلوکا بگا، ٹیلو دمانا اڈ کن۔ مشکل اشیں، ما یک ملکے سرداری چکاں۔ ہاں۔ بلے مسئلہ اشیں، نہ ما وتی پت ماتا پجا کاراں، نہ وتی ملکا زاناں۔ ما اوں گوشے یا ملکی شہزادے اوں، بلے من نزانوں من کجام بادشاہ چک اوں۔ تو ٹیلو جان وتی مزاقا بند کن، یک برے منی ہبرا گوش کن۔ آؤ بگوا، بگوا۔ ما اشکتا آؤ منی شوہازا چکرگایاں، بلے منا نگندگایاں۔ منا بگنداں و جان یاراں، پرچا منا ندیتگے؟ ما و ندیتگاں۔ تئی مسئلہ گران بیان ایں۔ آ بلے زاناں من زندگاں۔ تو زانو کجا بیتگے کہ چہ وتیگاں سستگے؟ اردیا منی پت دشمنا منا دزتا، لوٹتگے منا بکشاں، بلے منی روچ استتا منا کشتے نکو۔ چتو ترا کشتے نکو؟ تو و ننکے بیتگے؟ آ منا برگا بیتگاں کشگا۔ من گریتا، منی گریوگانی آواز مردماں اشکتا۔ زانتگے ایشاں من دزتا۔ ہمیشہ من آیان دستا پچے گپتا۔ عجبیں قصہ وے، ہندی فلمانی پیما بئیگیں۔ آیاں من جان یات من کئی چکاں۔ ہمیشہ من بے چکیں جنینیا داتے۔ ہمے جنینا من رودینت و مزن کو۔ او گنگو، دیما گڑا چی بی؟ اے جنین یا مات پیما منی سرا مہربان ء۔ ما اوں وتی مات زانت۔ وہدے کہ آ جنین وتی زندگی آخر وہدا رستگا، درستیں قصہ یارتاں۔ گنگو، تئی قصہ وش بیان انت۔ گڑا من جنین ء گوا، تو مزنیں مردمی چک ئے۔ ما ترا شمئے ملک نشانی ء دیاں، مگو آ گڑا چتو من پجا کاراں۔ گڑا ہمے زمزیل نیمگا اشاری کو، رندا وفات بی۔ ایشی مقصد اش انت، ہمے زمزیل وجہ ء تو وتی پتا درگیپت کنئے۔ آو، پیسر چہ ایشیا کہ آدرس بداں، اجلا مہلت ندا وفات بی۔ آو، منا اودا کس نیستا، چمیکہ ما آ بازارا دراتکاں، ہمدا شمئے بازارا آتکاں۔ چو درگیجا مشکل انت، بلے خیر، ما ہر پیما تئی ہمراہ اوں۔ مہربانی، نی بریں رے منی لوگا، ما لوگے کرایہ زرتا۔ واجہ، ما شدیگوں، ورگ در کئیت تئی لوگا؟ آو، شکر اللہ، غریبی ورگے در کئیت۔ گڑا بریں۔ آو، بریں۔ واجہ، شوکیں کمپانی، تو ادا تہنا ئے؟ آ، من تہنا آں۔ واجہ، گڑا ترا تہنا ئے، ادا شپا واب کئے؟ ما ہچیں گران واب بیاں، اگہ شپا واب کپتا، گڑا شتاں دے یہ دگہ زورا۔ لہتے مردم گوشی، ما کہ پریشان بی، برو واب نے، بلے منا اڑے شتے واب کئے۔ چو گڑا شر ایں۔ چتو شر ایں؟ انچو نا، تو کہ وابا روئے، گڑا تئی پریشانی پہ گار با، پریشان نہ بئے نا۔ چو شر ایں نا۔ آ۔ شوقیں بلے۔ اے آو، اے شر ایں، چنے۔ گنگو۔ آ۔ اے تیلا چنچو سور بی۔ تو اشیا یک برے بل، تو برے لوگا مطلب سبارگے کارا دے۔ آو، من شدیگوں، سبارگے بیار، وشی نی۔ بس وشی سبارگے ترا کارا دے، بیا۔ آو پا۔ آپ مطلب کارا دے، آو، بیا۔ سبارگے بدے، من شدیگوں۔ آ، نہ، بس شر بیا۔ بیا، چی لوگی۔ اے گوشی من حاکم چوکیوں، بلے ہنچیں وابوے ترے ڈولا بجن سرپد نبی۔ سر شپا کہ واپسی داں نیمروچا پاد کئے۔ اے اگہ ملک حاکم بی بی، باریں مردمانی حال چی بی۔ ایشی ہمراہی منی ہلا پائدہ نی۔ اے مدام وابیں، نگوشے بلائیں مشکلی ہستی۔ منا چو وش نبی۔ آئی ویل کتیں شتینوں۔ ہو، ایشی ہمراہی پائدہ ونی۔ ای برو تو پتا در بگیجی، مدام واب انگت چی مرو پتا در گیجوں۔ اے نا، بلے پیسر چہ روگا یادگاری واسطہ ایشی زمزیل ما دزتیں۔ آہو، راہ چاروں باریں۔ واجہ گنگو، واجہ گنگو، پادا، ما شدیگوں ناریگی، تو ما دوشیگین واب ء، انی ساعت کجی لوگی ساعت تو بل ساعت 11 بی، تو واب ء۔ اے سکیں گران وابے بنیالا۔ ما یہ زمزیلے ببروں یادگاری واسطہ، ایشی ہمراہی پائدہ نی۔ ایشی ہمراہی من شدی کشی، یہ چطور پتا درگیجی مدام وابیں۔ او، من زمزیلے بروں یادگاری واسطہ رو بوائے کنوں۔ نگن مگن یہ درکے۔ گنگو جان وشیں، نی منا نگندے۔ وشیں گنگو۔ پتا درگیجاتے وشیں۔ واجہ زرگر تو چطور ئے؟ گڈا وش ئے۔ شکر واجہ، شما طلا چنچکا زیرے؟ اولا چارنے بارے چونے نے۔ طلا واجہ منا و سایا زرتا، ما گٹو دیگہ یہ ما بانک دیگہ واجہ۔ شے بچاری۔ ہاں؟ یہ تو چہ کجا آورتا؟ اے واجہ منی وتیگے، من ندزتا۔ ما زاناں تو ندزتا، بلے انچو مدت تو کجا بیتگئے؟ واجہ من ہمدا بیتگوں، بلے آ وہدی من گٹ نہ بیتگوں۔ تو مئے سردار چوک ئے، تئی پہ کدگے تئی شوہاز ترگیں۔ ما ترا شہر شوہاز کتا، بلے ڈیک نہ داتا۔ انچو مدت کجا بیتگئے؟ تو جمال الدین ئے، جمال الدین۔ واجہ من جمال الدین نیوں، من ٹلکوں، ٹلو۔ تو ٹلو نہ ئے، تو جمال الدین ئے۔ تو ترا وا انگہ جان نیارئے۔ ما ترا انی بروں سردار گورا، سردار بلے منا شریں انعامے دا۔ انہ، انہ، منا سردار گورا مبر۔ ما گیشتر مشت و لگا سگت نہ کنوں۔ بس کہ منا سردار رایتاں پیسرا جتا، نہ، ما سردار گورا نیاؤں گوں۔ سردار ترا ہچ نہ کن۔ سردار بیچارہ تئی گماں کور انت۔ ما کدیں تئی انتظار ءَ نشتگیں کہ تو بیائے۔ وتی پت ءِ جاہ ءَ بنندئے کہ آ مرچاں سک نزور انت۔ او، گنگو ءَ گوشتگ کہ منا ہمے زمزیل وجہ ءَ پت و مات جاہ کاراں۔ نی ہمیش یہ منا گنگو حساب کنگا آں۔ او ہمے سمجھاں کہ من جمال الدین اوں۔ تو چی فکر کنگا ئے؟ وش دکان ءَ بند کنے رئیں۔ شر، چون روچ ءَ سردار گورا بوں، وتی بیرا چہ چوٹا موٹایاں گروں۔ اشاں منا سک جتا۔ ہو، انی مصلحت انچیں۔ نی ہچ فکر مکن۔ دگہ من روچ ہلاس بیتا۔ نی بیا بریں۔ رئیں واجہ؟ ہاں۔ ٹلو، او ٹلو، ٹلو بیا منی گلاسے آپ دے، ور تونا کشت وا۔ ٹلو، ٹلو کجا ئے تو جواب نہ دئیگا ئے؟ ما پورا مچی سک تپیگاں وا۔ ٹلو۔ ادا و کاس نی، اے کجا شو؟ رواں ڈنا چارانی باریں۔ اے کجا شو گڑا؟ گڑا منا حال داتے گوشتے۔ ہاں؟ یہ منی گوٹ زمزیل کجا بی؟ ما و دار نہ کتا۔ ہاں؟ چو بی ہمشیا دوستا کمباتا؟ چہ بھروسہ؟ منا درستاں گوئی ٹاگی کمبا۔ منا بازا بی، موتی ہمراہ کو، بلے منا شریں دستے جتے۔ نی ما چتو تو پت ماتاں در بگیجاں۔ بازا بیتاں۔ یہ منی دستا بکپی شریں ریچکارے گرانی۔ ما اشی ہر پیما درگیجاں۔ پرچا کہ داں زمزیل منا گون مبی، ما ہچ کت نکناں۔ ما اشی واسا چیچو نیکی کو، کمباتا گنتے منا بازا کو۔ اے کمباتیں ٹیلو منی آخری امید ایں۔ رواں بری شواز کنانی۔ چاراں بری کو کباڑ توکا موتی اور یہ نہ کتا۔ چارانی بری۔ منی خیال ءَ یعنی شومی ٹیلوکا دوزے۔ رواں شواز کناں چارانی کمباتا۔ بچہ تو یہ کون داتگاں؟ یہ کون داتگاں؟ تو ہچ کونی؟ کونی داتگاں، وارتگاں تے۔ تو پدے بدے یہ سردار پسا یا چی ڈنی پاسونے، چتگی پاسونے، برو کابیا، برو وران بدے، وران بدے، یہ سرداری پسا۔ اے، کون داتگاں وارتگاں تے؟ کوئے بدے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑے؟ ڈاکٹر نادرو۔ ڈاکٹر برابر ہے، واجہ تو ٹیلو نریتا؟ ٹیلو، واللہ ما نیتا نہ تو گندے روی دے من نیمگا۔ ارے تو ٹیلو پچی کنے؟ ٹیلو پا بلائے، ٹیلو اشپی آت تو شوا منی گورا۔ گوشی زارا۔ شیا دو سئے پلیٹ وا، انگا گوشی زارا۔ تو ماش تو مردمانی آرگا، یہ تات شو۔ تا گڑا سنگت منا چی کنترے بیچارہ کئے رے گڑا واسے ما شو۔ وش دل بے نادرو۔ وش۔ بیا آشن، بیا آشن، بیا آشن۔ سپاہیاں، شما برے چوٹا جلیبی والا بیارے، برے جلدی۔ آ کہیں دور چلے جائیں ہم، دور اتنا کہ ہمیں چھو نہ سکے کوئی غم۔ آ کہیں دور چلے جائیں ہم۔ مرچی چوٹا کارا مکنو، چوٹاں منا جتا یار رندی۔ اشکو شما، ما شما سرداروں۔ یک بری سرداراں مجنتیں۔ اے، ٹیلو توے وا۔ ادب سرا آبار کتر ٹیلو، ٹیلو کی چیرے۔ انی ملکے کنوں۔ تا ماجی زار گپت کہ ترا زار گرگے چور نہ دوا۔ ادب سرا آبار کن۔ سپاہی، اشیاں کونر کانڈا آپ بدیے، باندیتے آ مچا۔ منی کارا کار مدا ٹیلو، سکے جنو، منا چتا نہ ترسی۔ ہاں۔ تو دنیگا نزانے ما کئے، دگہ چشیں ہبر نکتگا، ایشیا بزان کہ ما جمال الدین و جمال الدین۔ تو کدی جمالو بیتگئے؟ تو زیکا دا ٹیلو کتے؟ تو باز ٹیلو ٹیلو کنگا ئے۔ ترا یاد ہے تو منا شہر جا؟ تو منا رات داتگا چمے کہ متر جا۔ شہر کہ تو ماننے، مارچی موت بیرا چاتا گروں۔ ٹیلو تو منا جت کنے؟ نی ما کوٹی نیوں، تئی پیمی کانٹی ہوں۔ نی تو منا جت نہ کنے چوٹا۔ تا بجا ما ترا چاروں گڑا۔ سپاہیاں، چہ برے اودا مرچا باندی باز زبر ایشی من بس کنا۔ برتی، برتی کلامن دپی دے ہمدا باندتی۔ سود ہمدے باندتی شاہ۔ ٹیلو وتی نپرا سرپد کن۔ ما ترا گوشگوں ما ساک جنوں۔ تو باز ٹیلو ٹیلو کنگا۔ ما انگا تو گوشو ٹیلو۔ ہاں، برے شما، شما برے میں شے سار کنوں ما۔ ٹیلو تا مانا بجنا منی بیار کار۔ ترا ما مرتو اللہ۔ کونر گورا رو، شما سکترے سردار جنے، ہاں؟ یہ شو کونر گورا سپاہیاں۔ بیائے تلام کے برے انکو دور دے سوچتی۔ بیائے بوجے تلام کے برتی۔ یار، نی ملا نوبتے۔ برتی سوچتی۔ برے ہمانگو دور دے بلی گور کے کچکے وارتی۔ سوچتی برتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو ٹیلو نہ دیتا؟ ٹیلو کئے؟ تا زانے اے تو مردمی نے ٹیلو کا پجا نے آرے؟ نشانی بدل کے جاز۔ نشانی سے سوریں کلاہے سرائیگے۔ چالاکیں مردمی۔ سر کلاہ من ایتا۔ چارے خیرے وڑا ببخش متی وقت کے۔ خیرے، واچے واجہ۔ ما نزاناں ایشی ما کجا شواز بکناں۔ ایشی کمباتا منا بزگ کو۔ ہر کس سرا بھروسہ کنے، وا ہمیش بی نا۔ یہ دوینا چہ ما بیر گئے۔ نی برو مل بچو بیارے کشیا پہ کلونٹ دانگی منا شارجا منا کورا بوکی دا ہمائی کہ منی جریند ما مری۔ ایشیا کہ ما متات کینو، ایشیا منا کشتگا۔ نی برو ہمیں مل بچو بیارے۔ برو بیارتی من ایشیا راہ دے ہمیں دوینانی گورا۔ آؤ۔ السلام علیکم۔ السلام۔ بھائی، گلاس کے ہونا ہوتا ہے۔ واجہ تو ٹیلو نہ دیتا؟ کجا ٹیلو؟ ہمیں ٹیلو کہ چیزی دی زار نہ دا؟ جی ہاں، ہمشی، ہمشی۔ ایشی دومبا وام ما تچگو، نگندر کجا بیان داستا کتی یہ، یہ زار نہ دا۔ دارے واسے واجہ وڑا۔ آہو واجہ زار نہ دیا، ہمیں ٹیلو کو والا۔ ارے، منا ہوش نہیں۔ آہو۔ ہاں، ببخش، بہت بہت۔ خدا بخش۔ مہربانی۔ مہربانی۔ واجہ، مول بچو کونرا حال داتا شی، مول کوالتا تتکا۔ یہ دا کدی کا تچی؟ یہ ہر جا برو میں اشیا درگی جو اشیا چہ درستا منا ہمشیا گانتے جا۔ اشیا میں چوتا ال کنو، یہ ہر جا برو میں درگی جو۔ او شکلاں بگرا، شمرا ہمچو جا، چی بوشے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڑے چھوٹا جان تو چوٹ ہے، خیر ہے؟ گپا بے، شان زکیں رو ایسا من انچو جتا دنگا ما پاوا نہیں آیوں۔ چرے تو ٹیلو نہ دیتا؟ اوہو، ٹیلو نام اگر کو من ٹاپ تازہ با۔ چرے بلکہ پدا تی جلیبی وارتگنتے۔ جلیبیاں بیل چہ زی من انچو جتا، ای باور کن ٹاپا من واب نے۔ چرے یہ بلائیں تو کدے ٹیلو کا نہ بے؟ ٹیلو کئیں؟ ترا چون انت برابر ہے؟ یہ جمال الدین نے سردار گاریں چوکیں۔ شر یہ کجے ما 10 روچ بھی شوازا ترگایاں۔ وتی لوگ ہے نا۔ سردار کمال الدین بیتگا تو نزانے۔ ما سنگت شمئے ملک مردمی نیاں، بلے باندا انشاءاللہ جست پرسے کناں، سردار کمال الدین لوگا ما درگیا جاں۔ خیر ہے گڑا؟ بس شر انشاءاللہ، خیر ہے۔ واشے، سلامت واشے، بات۔ واشے۔ آ کہیں دور چلے جائیں ہم، دور اتنا کہ ہمیں چھو نہ سکے کوئی غم۔ ہاں ٹلو، ما ترا درستیں بازار ءَ شوہازتا، ما ترا ندیتا۔ ڈانی منا چوٹا حال داتا شی تو ادا ئے۔ واجہ۔ بس ٹلو، ما ترا گوشاں تو سکے نمک حرامیں مردمے، منا تئی سرا بزا بی، ما تئی کرا کو، تو بزاں منی گوما گداری کنے، ہاں؟ واجہ تو تو صندلی ءَ بیار واجہ نندی۔ تو واجہ۔ چی، ترا چی آ ہبر ءَ ترا بوا؟ واجہ، ما تئی گوما گداری نکو۔ ما اصلا گداری، واجہ تو نے، تو نے۔ واجہ ما گداری نیوں۔ تو زانے چی ایں؟ ہاں، چی ایں بارے بگا۔ واجہ، ما تئی گوما گداری نکتہ، من یہ کار درو پہ تئیگی کتگاں۔ پہ منیگی چیا؟ واجہ، بے ادبی بی، بلے زانے چی ایں؟ من دی تو مدام واب ئے، یک ساعتی اوں تو آگاہ نے۔ تو گوشے چما بیگ انت ترا، نگوشے ترا مزنیں مشکلے ءَ۔ گڑا ہمشہ ما ارادہ کو کہ برو وتی پت ماتاں در بگیجوں۔ بلے پدا ما دی کہ بے زمزیل ءَ در گیجگ نہ باں۔ ہمشہ تی زمزیل مزو، شتو تی مردم در گیپتاں۔ بلے چی پائدہ؟ منی جاگہ ہمشہ تو دست گپتا۔ نہ واجہ، من چشیں بے زانگے نہ۔ ما بس یک دمانکے واسطہ تو سردار کو کہ وتی بیرا چہ بچو مچواں بگروں۔ نی منی قصہ ہلاس بی۔ ما ور رو تی پتا گوشو کہ شم چوکشیں۔ تو گڑا چش کنے؟ واجہ، انی ترا ہچ نشانی گون نی۔ مردم درو من سردار چک زاناں، بلے چو کہ تو منی واسطہ نیکی کتا، من تئی حقا نہ وروں واجہ۔ بلے واجہ، من یا عرضے ہستیں۔ شر، بگو وتی عرضا۔ واجہ، عرض اش کہ تو من ہمدا وتی گورا کا یک کنڈے جاگہ بدے، پرچا کہ من چداں چہ بروں، چوٹا، بچو، کونر ور باں، من شر جناں، منی جرندا کشاں۔ ٹلو، اگہ تو راست گوشے، گڑا ما ترا چہ وتا جدا نہ کناں۔ واجہ، نی دومی عرض۔ تئی عرض ہلاس نہ باں، بگو برے وتی دومی عرض۔ واجہ، ادا جنکے ءَ نام ہدائیگ ایں۔ اے منی کارانی کنوک ایں۔ اے منا بلے سک دوست بی کمبا۔ تو چو کن منا گوں ہمشی ءَ سیر بدئے۔ دگہ چی لوٹئے؟ دگہ واجہ زانے چی ایں؟ تو مرچی برو، بلے دگہ ہر روچے پدا من سردار بوں۔ او ہر روچے بلے سردار بوں، تو باندا بیا، من تئی تو ہبر کنوں گوں چو تئی پہ قبول نہ کن دمان دمانا۔ او ما چار سمجھائینوں، چی کنوں، گڑا تو بیا سردار بی۔ بلے یکے روچ بلے من کمو ادا سرداروں، وشیں سرداری۔ شرے ٹلو، ما نیوا روگاں، بلے باندا صبح مالا ما کایاں۔ بچہ برو شربتی بیار واجہ ءَ بدئے نا۔ نہ، مہربانی، ما شربت نہ لوٹاں۔ باندا واجہ دے سردار بی کار اچ کشی۔ پس تو وت شدا کشتا، شربتی و تو واجہ نہ دی۔ واجہ تئی امید بنندی، تو یہ و شدی کشی واجہ۔ واجہ سرداری شربتی نہ دانتی۔ یہ ہمدا کار ہیں؟ یہ واجہ او، دگہ یکے ءَ ہدائیگ ایں۔ ہاں۔ و من سک دوست بی۔ برو واجہ تو مرچی برو۔ ہاں۔ بلے باندا گڑا ما صبح مالا کایاں۔ بس یار مرچی ما سردار کو ادا چاروں شوقیں۔ بس یار وڑا ٹلو۔ بس یار واشے، واشے۔ خیر واشے نا۔ برو درا بند کو۔ برو۔ ٹلو، تو منی دست راست ئے۔ اگاں ما ملکا نہ بیتاں، تو منی جانشین ئے۔ تئی مہربانی، منا ہمے سرداری شوق ہچ نی، بلے او تجربی یے بی۔ چہ تجربی یے؟ زانئے چی یے؟ اگاں یکے ملکے حاکم بہ بی، مردمان سرا حاکمی کت کن، وتی نزوریں دشمناں جت کن، بلے آ ہچبر مردمانی دل توکا حاکمی کت نہ کن۔ چطور؟ ترا یاد ایں ما ہدائیگ نام گپتگ ءَ؟ ہئو، ما انگہ حاضر ہدائیگ ءَ تئی گوما سیر بہ دیاں۔ ما سوتکا ہدائی۔ ما آئی گوما سیر نہ کنوں، پرچا کہ آئی ءَ منا ہچ دوست نہ بی۔ وتی مانا من سردارے تو، بلے من دی منی سرداری ہدائیگ دل ءَ ہچ اثر نہ کن۔ نی یہ سرداری ہچ درد نہ وارت۔ ہما ٹلک بو بہتریں۔ بس تو من جنگ ءَ مئیل، دگہ ہچ نہ لوٹوں۔ پریشان مہ بی ٹلو جان، کس تئی نام ءَ گپت نہ کن، مرچی ءَ بعد تو منی خاصیں مردمے ئے۔ تئی مہربانی، گڑا برابر ایں۔ بلے او مصلحتے بی، دو روچ واسطہ من کانٹ پر بی کہ چہ ہمے کانٹیاں وتی بیراں بگروں، دگہ من دیرگے بے کانٹیاں۔ نہ، نی تو ہمیشہ واسطہ کانٹی ئے، کس تئی نام ءَ گپت نہ کن۔ تئی مہربانی۔ اے جمال الدین، تو برو نی سرداری ءَ سنبھال، ما کمو اینگو بازار ءَ تر مرے وروں۔